Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Bonjour mes élèves de la cinquième année primaire. On va expliquer dans cette vidéo une leçon du programme de mes apprentissages en français de la cinquième année primaire. On va apprendre dans cette vidéo la leçon de lecture. On va prendre un texte informatif, identifié et lire un texte informatif. La page 168, identifier et lire un texte. D'abord, on va lire le texte ou avant lecture, on va voir les questions de l'avant-lecture. Je vais vous expliquer aussi en arabe. نشرح لكم شوية هكا وشوية هكا كيف ما كيقولوا لغتنا المغاربية. نشرح لكم شوية بالفرنسي شوية بالعربية باش نقدروا نفهموا بالنسبة للتلاميذ المستوى الخامس. سوف ندرس اليوم نص ديال نص يعني كيعطينا معلومات، يعني نص معلوماتي نقدروا نسموه نص معلوماتي. Avant lecture, j'observe et je découvre. J'observe. نشوفوا هاد les images. عندنا la première image هنايا الصورة الأولى والصورة الثانية deuxième image. De quoi s'agit-il dans la première image? شنو كنشوفوا في la première image? Oui, nous avons un ordinateur. On va répondre. Il s'agit d'un ordinateur. Il s'agit d'un ordinateur. بطبيعة الحال كلكم كتعرفوا الاورديناتور، يعني كيف ما كنسموه حنايا البيسي. بيسي يعني بيسي راه اصلها هي اصل هذا البيسي اصلها اسم ديال الاورديناتور. شنو هي بيسي؟ سي هذا الاسم جابوه من اللغة الإنجليزية، يعني بيسي يعني كمبيوتر بيرسونال. كمبيوتر بيرسونال يعني حاسوب ذاتي أو شخصي. حاسوب شخصي بيرسونال كمبيوتر، جات من بيرسونال كمبيوتر، خداو بي و سي. الوغ هذا غير بين قوسين باش نعرفوا هذيك المعلومه ديال البي سي منين جاتنا. بالنسبه لا دوزيام كيستيون، de quoi s'agit-il dans la deuxième image? Deuxième image كنلاحظوا هنايا la deuxième image.
La première image, on a un ordinateur fixe. شنو معناها فيكس يعني قار ما كنقدروش نعاودو نهزوه معنا وندوه لبلاصه اخرى الا حطينا في واحد البلاصه كيبقى فيها ماشي بحال هاد الاخر سي ان اورديناتور بورتابل ان اورديناتور بورتابل هذا اورديناتور فيكس هنايا اورديناتور بورتابل نقدروا نجاوبوا على المقررات ديالكم. Voilà. Pour la troisième question, observe le titre et les photos. Observe le titre et les photos. Le titre du texte. كنتكلموا على le titre du texte. العنوان ديال النص وليس العنوان ديال الدرس. L'ordinateur. هنا عندنا l'ordinateur وهنا les images فيهم كذلك des ordinateurs نوعين من الحواسيب. عندنا l'ordinateur fixe et l'ordinateur portable. De quoi va parler le texte? في نظرك علاش غادي يتكلم le texte؟ باينه غيتكلم على l'ordinateur. Le texte va parler d'un ordinateur. كان دائما نحاولوا نجاوبوا بجملة مفيدة avec une phrase. ما نبقاوش نجاوبوا غير عبثيا نحطوا ordinateur. Le texte même واخا ما كاينش عندنا l'espace باش نكتبوا la phrase نحاولوا نكتبوها. Le texte va parler de l'ordinateur. Voilà. عندنا باش نحاولوا نكتبوها عندنا هنايا لو تكست. عطاونا في السؤال كاين الجواب. ناخذوا هنايا لو تكست. ها هو لو تكست عندنا. لو تكست va parler هي عندنا حتى هي de l'ordinateur عندنا مكتوبه. بالنسبه للتلاميذ اللي عندهم نقص شويه في اللغه الفرنسيه وحنا الاصل هذا كنتوجهوا به للناس اللي التلاميذ اللي عندهم نقص شويه بالفرنسيه باش يحاولوا يدركوه. بالنسبه للتلاميذ اللي عندهم تفوق اكثر بالنسبه للغه الفرنسيه راه ما يحتاجوش بزاف لهاد لي فيديو. فوالا ندوزو je lis et je comprends. هاد je lis et je comprends ما كنقادوها هاد لي زيكزيرسيس ديالها كنقادوهم حتى نكونوا قارين لو تكست. Alors, on va lire le texte. Je vais vous lire le texte. نحاول نقرا لكم le texte. وانتم تتبعوا معايا في le livre ديالكم. Voilà. L'ordinateur. Grâce au développement technologique, l'homme a inventé plusieurs machines électroniques dont l'ordinateur. Qu'est-ce qu'un ordinateur? C'est une machine électronique de traitement de l'information. Il exécute les instructions d'un programme préalablement enregistré dans sa mémoire.
les deux grands types d'ordinateurs. Les ordinateurs de bureau. Une fois installés, on ne les déplace pas. Ils sont généralement composés d'une tour qui contient le disque dur et l'ensemble du système et d'un écran. Les ordinateurs portables, faciles à importer, écran pliable et autonomes grâce à leur batterie, ils sont parmi les plus vendus. Les composants d'un ordinateur. L'ordinateur est constitué d'un ensemble de composants électroniques et électriques reliés entre eux. Il y a le clavier qui permet la frappe de texte, la souris qui sert à déplacer le curseur sur l'écran à cliquer, l'écran qui permet de visualiser les informations venant de l'ordinateur, l'unité centrale qui contient tout le matériel électronique permettant à l'ordinateur de fonctionner. Le clavier et la souris, l'écran sont reliés à l'unité centrale. D'autres appareils électroniques peuvent être reliés à un ordinateur comme l'imprimante, le haut-parleur ou le lecteur-graveur. L'ordinateur est une machine utile pour faire des recherches, donner et recevoir des informations, pratiquer des jeux, mais il faut savoir l'utiliser à bon escient. Ok, d'accord. C'est la première lecture. القراءة الأولية. بالنسبة لكم نتوما تحاولوا تقراو التكست أكثر من مرة باش تحاولوا تنميو القراءة ديالكم. أنا ندوز دابا la deuxième lecture. بالنسبة à la deuxième lecture, je vais expliquer avec l'explication du texte. نحاول نشرح لكم تكست اللغة العربية. واخا هاد الطريقة ماشي محبذة باش أننا نتعلموا اللغة الفرنسية، ولكن بالنسبة كيف قلت لكم زوجا عندها رغبة التلاميذ اللي عندهم نقص في اللغة الفرنسية نحاولوا باش أنهم حتى هما يتبعوا معنا ويفهموا معنا لو تكست. Alors, l'ordinateur, vous savez déjà, تعرفوا شنو هي l'ordinateur. L'ordinateur باللغة العربية هو الحاسوب. Grâce au développement technologique, l'homme a inventé plusieurs machines électroniques dont l'ordinateur. Grâce au développement, الاعتماد على التطور التكنولوجي، l'homme a inventé، الإنسان اخترع مجموعة من الآلات الإلكترونية من بينها الحاسوب. شرحت لكم، كنقرا لكم باراغراف ونشرحها لكم. Qu'est-ce qu'un ordinateur? ماذا تعني كلمة ordinateur? C'est une machine électronique de traitement de l'information. C'est une machine électronique de traitement de l'information. Elle exécute les instructions d'un programme préalablement enregistré dans sa mémoire. الحاسوب هو
آلة إلكترونية لتحليل المعلومة. تنفذ مجموعة من الأوامر التي يعطيها لها برنامج. هذا البرنامج موضوع مسبقا أو مسجل مسبقا في الذاكرة لهذا الحاسوب. هذا نشرح لكم بالدارجة باش نقربوا. هاد لا ماشين، هاد لورديناتور هو آلة كتحلل المعلومات، يعني كتنفذ الأوامر اللي كيعطيها ليها البروغرام اللي كاين في الداخل ديال هاد الحاسوب. كيفاش يمكن لنا باش نحاولوا نشرح لكم اكثر كيفاش هاد المعلومه كتحلل؟ احنا الا بغينا نخدموا على الحاسوب، شنو كنديروا؟ كنكتبوا على الكلافي. بعد غادي نتعرفوا على الكلافي، على هذيك لوحه المفاتيح اللي كنسموها، اللي كنكتبوا عليها مثلا بحث او شي حاجه. هذيك الطريقه باش انك نصيفطوها احنا عن طريق جمل او حروف، كتوصل لورديناتور. البروغرام ديال لورديناتور كيحولها لاوامر. هاد الاوامر كتنفذ داخل البرنامج ديال الحاسوب. بالنسبه لورديناتور باش اننا نشرحوه في هذا شرح بسيط هو هذا، اما اننا نتعمقوا فيه فهو فيه شيء كثير، لان هذه ماده تدرس تسمى في الانفورماتيك، يعني المعلوميات كيدرسوا فيها الحاسوب وطريقه العمل ديالو. نكملوا لي دو غران تيب دورديناتور. نوعين المهمين ديال الحواسيب اللي هي لورديناتور دو بيرو، يعني لي زورديناتور دو بيرو، حواسب مجموعة من المفاتيح. عندنا la souris qui sert à déplacer le curseur sur l'écran à cliquer. La souris qui sert à déplacer le curseur sur l'écran à cliquer، يعني الفأرة كتكون متصلة بهذا الصندوق اللي قلنا اللي هو l'unité centrale. La souris qui sert à déplacer le curseur، هاد الفأرة كتمكننا باش اننا نحركوا هذاك الموجه اللي كيكون باين لنا في الشاشة، كتمكننا منه باش نحركوه ونحطوه في البلاصة اللي بغينا ندخلوا ليها. l'écran qui permet، عندنا مكون آخر، l'écran qui permet de visualiser les informations venant de l'ordinateur. l'écran الشاشة اللي كتمكننا باش نشوفوا داك الشيء اللي كيبين لنا الحاسوب، هاد الشاشة اللي كتلاحظوها هنايا. وأخيرا l'unité centrale qui contient tout le matériel électronique permettant à l'ordinateur de fonctionner. أخيرا l'unité centrale اللي قلت لكم قبيله، هذه هي الوحدة المركزية، كتسمى الوحدة المركزية l'unité centrale qui contient tout le matériel. الوحدة المركزية كتحتوي على مجموعة من الأجهزة اللي كتمكن الحاسوب من العمل. هذه هي المهمة في هذا لورديناتور، في هذا النوع من الحواسيب، هي المهمة l'unité centrale، يعني الوحدة المركزية. Le clavier, la souris et l'écran sont reliés à l'unité centrale. هذا الكلافيي اللي هو لوحة المفاتيح
والفأرة لا سوري ليكرون وهاد الشاشة كلهم مرتبطين بلونيتي سنترال، مرتبطين بالوحدة المركزية اللي هي هذا الصندوق اللي قلنا قبيله، كلهم مرتبطين به عن طريق موصلات أو كابلات كتوصل كل وحدة مع l'unité centrale, مع الوحدة المركزية. D'autres appareils électroniques peuvent être reliés à un ordinateur comme l'imprimante. هناك أجهزة أخرى نقدروا نوصلوها بهاد l'unité centrale ولا بهاد l'ordinateur اللي هي l'imprimante اللي هي الطابعة اللي كتمكننا باش أننا نطبعوا نصوروا الأوراق، نطبعوا شي حاجة من لورديناتور، بينا نخرجوها من لورديناتور على شكل ورقه او على شكل دوكيمون، كنقدروا نخرجوها ونطبعوها. كتمكننا هذه الطابعه اللي كنوصلوها حتى هي بحال الشكل ديال الفأره او لوحه المفاتيح، نقدروا نوصلوها مع لونيتي سنترال وتقدر تخرج لينا او تطبع لينا الاوراق اللي بغينا نخرجوهم من لورديناتور. عندنا لامبريمونت، لو هو بارلور. لو هو بارلور اللي هو مكبر الصوت، لو هو بارلور كيكبر لنا الصوت. في الاصل كيكون لورديناتور عنده واحد الصوت قليل شويه، هو كيعطينا صوت كبير يقدر نسمعوه من بلاصه بعيده. و لو ليكتور غرافور، لو ليكتور غرافور هذا هو كيخرج لنا نقدروا نخرجوا دروس ونخرجوا شي حاجه على شكل في قرص مدمج في السيديات، نقدروا نخرجوها على شكل في السيديات عن طريق هذا الليكتور غرافور، ولا نقراوها في الحاسوب ديالنا. مثلا نجيبوا السيديه من برا وندخلوها في هذا الحاسوب، نحطوها في هذا الحاسوب ونقدروا نشوفوا داكشي اللي في هذيك السيديه. L'ordinateur est une machine utile pour faire des recherches. هاد l'ordinateur الحاسوب هو آلة كتمكننا باش نديروا أبحاث، donner et recevoir des informations donner et recevoir، ندخلوا أو نخرجوا معلومات من هذا الحاسوب نستفدوا منها في القرايه ديالنا او بزاف ديال الحوايج في الحياه ديالنا. براتيك دو جو نقدروا نلعبوا به، كذلك نديروا فيه العاب، مي il faut savoir l'utiliser à bon escient. ولكن خصنا نستعملوه بطريقه جيده، لان هناك مجموعه في هذا الاورديناتور، مجموعه ديال الحوايج اللي زوينين ومجموعه ديال الحوايج اللي كذلك خايبين. نقدروا نستعملوا الحاسوب بطريقه مزيانه، كاينين برامج نتعلموا فيه، كاين شي حوايج عاوتاني لانهم خايبين بالنسبه لنا حنايا ما نقدروش ندخلوا ليهم، شي مواقع خايبين، فهمتي. هذا هو الشرح ديال لو تكست. دابا ندوزو ديريكتومون les questions ديال le texte. Je lis et je comprends. Ce texte est composé de combien de paragraphes? هذا التكست مكون من شحال من فقرة؟ كتلاحظوا الفقرات راه باينين، كل فقرة عندها السوتيتر ديالها. عندنا نحسبوا 1 2 3 4 5 فقرات، يعني le texte est composé de le texte كيف ما قلنا دائما نديرو على شكل جملة phrase. Le texte est composé de 1 2 3 4 5 paragraphes. ثم تقدروا تكتبوا الا كنتو كتكتبوا في دفتر الدروس او شي بلاصه اخرى، تقدروا تكتبوا مزيان في الكتاب ديالكم وبطريقه منظمه، لان هنا بالنسبه للمقرر اللي عطينا حنا ما يمكنش نكتبوا في بلاصه مزيانه، كيعطيناش لي سباس مزيان. كيسكو لوم ا انفونتي. السؤال الخامس، كيسكو لوم ا انفونتي. دائما هادو اسئله كيكونوا مباشره، كيكونوا في التكست. الا قلبنا
في التكست كنلقاوهم اسئله مباشره نقدروا نجاوبوا عليها مباشره. كيسكو لوم ا انفونتي. نمشيو لو تكست نقلبوا مثلا باش انا كنعطيكم واحد الطريقه باش ان بالنسبه كنقول لك انا دائما كنتعاون مع الناس مع الدراري مع التلاميذ اللي كيكون عندهم نقص شويه من اللغه الفرنسيه. نتبعوا واحد الطريقه نقلبوا على لو فيرب على هذه الكلمه انفونتي. نمشيو ليها في لو تكست انفونتي. نبداو التكست من الاول. عندنا هنايا انفونتي وعندنا لوم. لوم ا انفونتي بليزيور ماشين الكترونيك دون لورديناتور. فوالا احنا لقينا الجواب ديال هاد لا كيستيون. لوم ا inventé plusieurs. ونكملوا لا فراز ديالنا هي عندنا هنايا. سيزيامون كيس كان اورديناتور. دائما كيس كان اورديناتور. عندنا حنايا عندنا السؤال فيه اصلا جواب كيف قلت لكم كيس كان اورديناتور. عندنا هنا كيس كان اورديناتور. السؤال ها هو الجواب ديالو هنايا. عندنا c'est une machine ديرو c'est une machine électronique de traitement de l'information. وصلنا للنقطة نحبسو بلا ما نديرو الباراغراف كامل. c'est une machine électronique. ونكملو لا فراز. À quoi sert une imprimante? هذا السؤال à quoi sert une imprimante. عندنا كيف قلنا une imprimante. نشوف التكست. عندنا هنايا une imprimante. ما عطيناش شنو الدور هاد ديال الامبريمونت. راه شرحت لكم شنو هو الدور ديالها. l'imprimante sert à كيف قلنا l'imprimante sert à imprinter يعني imprinter les documents. يعني كتمكننا باش اننا نطبعوا او نخرجوا صور من هذا من الاورديناتور باش اننا نحاولوا نستافدوا فيها في الحياه ديالنا كيف ما قلنا. فوالا دابا ندوزو السؤال الموالي. لا Na question numéro 9. Qu'est-ce qu'un ordinateur nous permet de faire? Qu'est-ce qu'un ordinateur nous permet de faire? اشن هاد l'ordinateur اشنو الدور ديالو شنو كيعطينا اش كيمكننا باش نديرو. Qu'est-ce qu'un ordinateur nous permet de faire? حاولوا نخرجوا السؤال. اشنو باش كيمكننا هاد الاورديناتور. نمشيو دائما كيف ما قلنا نمشيو لو تكست. عندنا في لو تكست elle exécute les instructions d'un programme préalable. L'ordinateur il كتعود على l'ordinateur. Il exécute les instructions d'un programme préalablement enregistré dans sa mémoire. هذا هو الجواب. Il exécute نديرو l'ordinateur permet à exécuter. L'ordinateur permet à exécuter
ونكملوا la phrase. Permet à exécuter les instructions d'un programme. بالنسبة للسؤال رقم 10. La question numéro 10. Quel est le type du texte? Justifie ta réponse. هذا السؤال كيتعلق بنوعية النص. Quel est le type de texte? اش من النوع هذا le texte. Quel est le type du texte? Justifie ta réponse. Le type de texte, le texte كيف ما قلنا في الأول, c'est un texte informatif. C'est un texte informatif. Un texte informatif يعني texte كيعطينا معلومات. texte نقدروا نقولوا نص معلوماتي. Un texte informatif نديرو c'est un texte informatif. Justifie ta réponse يعني برر جوابك. شنو هو التبرير؟ c'est un il nous donne كيعطينا معلومات. il nous donne des informations sur l'ordinateur. غادي نحاول نكتب لكم هاد الأجوبة بطريقة باينة باش أنكم تحاولوا تكتبوها معايا. أنها ما كايناش في لو تكست. عندنا بالنسبة لهاد لا كيستيون 10 نديرو لو تيب de texte. نديرو texte informatif. informatif راها كاينه عندنا في العنوان. علاش؟ تبرير virgule il nous donne كيعطينا nous donne des informations sur l'ordinateur. Voilà. D'abord, les questions. Je lis et j'écris. Aslan, je lis, le texte et j'écris, réponds aux questions. Les questions, il y a combien de types d'ordinateurs? سؤال هو كم من نوع من الحواسب لدينا؟ عندنا دي سؤال مباشر. عندنا هنايا les deux grands types d'ordinateurs. عندنا les deux grands types d'ordinateurs. سؤال هو combien de types d'ordinateurs؟ نديرو il y a deux types d'ordinateurs. À quoi sert un clavier؟ شنو الدور ديال الكلافي؟
نعاودو نرجعو لو تكست. شنو الدور ديال لو كلافي؟ اكوا سير ان كلافي؟ عندنا هنا لو كلافي نفد دائما نمشو نمشو للسؤال ونشوفوا الكلمات اللي كاينين فيه ونرجعوا لو تكست. عندنا لو كلافي، عندنا لو كلافي بيرمي لا فراب دو تكست. هذا هو الجواب. غنديرو لو كلافي permet la frappe de texte. À quoi sert une souris? À quoi sert une souris? شنو الدور ديال لا سوري؟ عندنا نرجعو ثاني لو تكست. عندنا لا سوري qui sert à déplacer le curseur sur l'écran à cliquer. La souris qui sert à déplacer. هذا هو الجواب ديالنا. نديرو la souris sert la souris sert à déplacer le curseur. قلنا هاد الفأرة كتمكننا باش اننا نوجهو هاد الموجه اللي كيكون في الشاشة. déplacer le curseur sur l'écran. l'écran à cliquer يعني نقدروا نحصلوا بها على المعلومات اللي بغينا. À quoi sont reliées la souris D. À quoi sont reliées la souris et le clavier? هاد la souris et le clavier باش مرتبطين. عندنا هنايا دائما قلنا نرجعوا للتكست نشوفوا الكلمات اللي عندنا في لا كيستيون. عندنا في السؤال غوليي، نرجعوا نقلبوا في التكست على غوليي. فوالا عندنا هنا le clavier, la souris, l'écran sont reliés à l'unité centrale. Et alors غنديروا ils sont reliés. il كتعود على هاد la souris, le clavier. ils sont reliés à l'unité centrale. l'unité centrale اللي قلنا اللي هي الوحدة المركزية اللي هي هذاك الصندوق اللي هضرنا عليه قبيله. alors هذا السؤال اللي هو j'enrichis mon lexique، تنمية نمو الرصيد اللغوي ديالنا في اللغة الفرنسية. عندنا بليابل، كلمة بليابل الشرح ديالها اللي قلت لكم قبيله. بليابل يعني يمكن بليابل نقدروا نلووه كيف قلت لكم. كون بو بليي اللي نقدروا نلووه. لوتيليزي ا بون اسيون، هذه الكلمة جات عندنا في التكست اللي هي هنايا ما مشروحاش، ما تقدروا ما فهمتوهاش. لوتيليزي ا بون اسيون هو اشنو الشرح ديالها عطينا هنا. لوتيليزي en faisant très attention، نقدروا نستعملوه بطريقة. après la lecture je m'évalue يعني أنمي معارفي. donne les noms de deux appareils électroniques.
عندنا مثلا لا ماشين à laver وعندنا شنو اخر مثلا لا تلفزيون لا تلفزيون طلبوا منا نذكروا جوج ديال لي زاباراي الكترونيك أعطيناهم لا ماشين à laver et la télévision مثلا. Quelle est l'utilité d'un ordinateur? Quelle est l'utilité d'un ordinateur؟ هذه أسئلة للفهم، أسئلة أشنو فهمنا حنايا من خلال النص. Quelle est l'utilité d'un ordinateur؟ شنو هو الدور ديال l'ordinateur؟ نحاولوا نستخرجوها من النص. عندنا l'ordinateur شنو كيعطينا شنو الدور ديالو؟ هنايا عندنا l'ordinateur est une machine utile pour faire des recherches, donner et recevoir des informations. هنا هاد لا فراز هذه من هنايا مثلا لي جو. Quelle est l'utilité d'un ordinateur? L'ordinateur حاولوا نكتبوها لكم في ورقة أخرى باش تعرفوا تكتبوها مزيان. مثلا هنا عندنا لا فراز هي نحاولوا نقلوها من عند من خلال النص. l'ordinateur utile pour faire des recherches, donner et recevoir des informations, etc. أمنا بالنسبة للسؤال الآخر pourquoi doit-on l'utiliser à bon escient à ton avis؟ علاش خصنا نستعملو l'utiliser à bon escient كيف ما شرحناها هنايا l'utiliser en faisant très attention. Il faut l'utiliser à bon escient pour ne pas pour bien s'informer. Dirons مثلا pour bien s'informer. Pour bien s'informer يعني من أجل أن نحصل على معلومات مفيدة. خصنا نستعملوا l'ordinateur بطريقة صحيحة حتى نحصل على معلومات مفيدة. Et ici on voit des éléments de l'ordinateur. هنايا واحد l'élément واحد المكون ديال l'ordinateur اللي هي لا سوري. هنا الفأرة تلاحظون شكل الفأرة كيف ما داير بالنسبة للناس اللي ما عمرها شافتها. هذا هو الشكل ديال الفأرة اللي هي لا سوري. وبهذا نكون قد أنهينا درس lecture identifier et lire un texte informatif pour les élèves de la 5e année primaire du
mes apprentissages en français. Et bonne soirée et bon Ramadan. Et salam alaikum. Vidéo akhar, Inch'Allah.